شے، ناڑی اسد، عارف سازیگر مصطفی حیدر ٹوکا کھنوایا۔ ایݙا محفل ہے، اے علاقہ سوئی ہے۔ دوستنی اور تک محفلاں کھنواؤ۔ اے عبدالجبار اسیر خوشی پروگرام بھی ویندا۔ مرشی محفلاں، تاریخ سن 2025 ہے۔ سالہ 11ویں مہینہ، 26 تاریخ ہے، شوا محفل بھی ہے۔ ٹائم تقریباً رات کو 11:15، 11:30 وڄے بھی ہوکھا۔ خاص کر میں دوستاں فرمائش ہے، سرزانی کچارا وݙا جیتا رام رانی ہے، میں طرف فرمائش ہے۔ یکے دا ڈیرہ بگٹی اور پوڑو کلندر فرمائش ہے۔ وݙا احمد شمانی فرمائش ہے۔ وݙا رضا علی خان فرمائش ہے۔ وݙا جلال شمانی بی ایل او ٹی فرمائش ہے۔ بہرام خان فرمائش ہے، ڈیرہ ملارا۔ حاکم فرمائش ہے، ذاکر فرمائش ہے، میرو فرمائش ہے، ریاض فرمائش ہے۔ یکے دا وݙا شالو بخرانی فرمائش ہے۔ فیض نوسانی فرمائش ہے۔ شہباز نوسانی فرمائش ہے۔ مزاری فرمائش ہے، غلام مصطفیٰ فرمائش ہے۔ پیر کو رضا، میڈیا والا رحیم فرمائش ہے۔ یکے جان فرمائش ہے۔ یکے دا مائی طرفارا احمد جان فرمائش ہے، بازار باد۔ یکے دا سیدنا نواز ٹک ٹاک سٹار فرمائش ہے، یکے دا مرشد فرمائش ہے، پیر کوارا۔ عبدالرحمن لالوانی طوطا کالونی فرمائش ہے، منگل چوکی فرمائش ہے، محفل موجود ہے۔ یکے دا اسلام آباد قائد اعظم یونیورسٹی را طارق مزاری فرمائش ہے، بازار باز ہے۔ مت تنہا جیݙی من۔